سلام قدسان لما عالتن نريق قال حدش فترةن أرقد فترةن زبل خونيو قال بقالا زي أخلوكو أملاخ إفيسون كنت عصر تتايلو نحنا كنما لا لسل أملاخ زدالو سناي تقبرانو نخوم إنا تفتعرنا إزبال سيزي إكزي أبير أملاخ كالا أشع دفتعرنا كن قورون كن كورون زي قبقنا ما قدلو نعقو دخل كن كون متان نخل كن كون متان زخل فترة كيو فتعرنا خلا أشع اتقدم اي فتره بمخنات ادم زو دقخه نني املح صرح كغبره اي كالن مو ولا انت غبره خاب مسره بيت اسياس 24 شو شرقي تبايلو ولا سناي غبر سفنفني سز ابقد ما املح انتي سناي غير كاي كونن كابينا فتره جم غير كا غير كاي تزي لك هون كابينا فتره تخ غير كاي املح قبول زبلو كابتن سد فطره بيسب زي حلفو دو دقد يكون تس انا كريستوس منفستو ابنا كاو تلا على نغبره እዚ ቀዳማይ ቆሮንቶ 15 10 ሐለፋ ደኹምኩ እዚ ግን በጸጋ በየሬ ይገሬዶ በጸጋ ተደረኸ ይገሬዮ ስለዚህ ዘካርያስ 46 ናትካ ኃይል ናትካ ኸለት ይሎን ዘሮባቤል አይካኒ ዋላ ተገብርከ ይኸወድቁ እንተ ገብረውን አይቀበሉኒ በመንፈሰይን በኃይለይ ይመሪሉ ጸጋ ጸጋ ብለኸ ኸውንኩ ስዑረኻ ይኸይሉ ካውሽ ጣውሰብኩም ጀሚርኩም ተደረኩም ተገብሩ ካፈር አምላክ ቀበል ኾንኩሎ ጽዕብኩም አምላክ ተሕጉሶ ባልኹም ተገብሩ ቀበላ ኮነን ሻሎም መደባትና ድህረ ሐበሬታ ኸቀጽልዩ ናይ እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ለሙ መዓልቲ እንሪኦ ናይ እግዚአብሔር ሐሳብ መልእኽቲ መድሃን ስለዝኾነ ንኹል ሰው ከተብጽሑ ወደል ያለኹ ክንጸድቅ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ እዩ ዘሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቅት እየን ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ጽድቂ ጌሩ ዘምጾ ጽድቂ ካልኣይ ዓይነት ጽድቂ ኸዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ ግዜ ኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ ግዜ ኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ ግዜ ኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ኣጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ጽድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቕሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ምገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም
يسوس دحري تزار بارئيو أب هبتم زو كلو جنزب زلوم هبتي هبتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كلو خمسة خدسة بعي من قست أملاك كم زي أتون أجركم على خلو قدسان حمشي نتبي إنه بلون نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شعور إيش أودي قل الناس كأتونا خل من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزار كله بقلت إيه ودي زل لو هو هو تالو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقولوا جن قطع عملخ قبل علي إنه برمبر نهوة كتو أري أنا وين قلوا هانس حام شيء أسرع أربعة تنكسع أسرع حام شين قال يسمع بس لا أخ نزا أمن نزل ألم هو تالاتو تدي سمع عني قال يسمع بس لا أخ نزا أمن عزل ألم هو تالاتو دحر تزار بازار باقوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمنا جندرو تفريد ولو وانجل خان سلستة كعسر تحمش سبع عسر شو عته بود زي أمنا حج تفريد ولو حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النق زبلس أبزو خلو تفريد ولو ما عدلاله ود هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أي من نيجي أبير بيتسب سمعن زبلكم بملوكم نأ أملاخ عن تصدق ده خمي كرنا كبلان خل أستوى علو تاي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم دشارك سنة يزقو برخ تبو كابسب نسب توارد ديرو تحري حي شقون سلزي ما تحقق سايلو نايسب تصدقي تاي لوك زي أبير أبز مدرست قبر تصدقي وهو زي أبير سمعه يسمعه يريقه عسبخ قالوا من قست سما يدا أكل أبتنا زي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك ربحان تقامي تقول لك تو كاي كلنيو أو كبيديو كبيديو حنت قالكم بالكم أيوب عسران حمشتنا ناتو بدت كرد أنامو أو قد كحت قرب كم زي تقل أنا قرب كم زي كقل نسخاتكم كتقربو خم زي تقولوا سب ناب أتوري لخ أتخم زي كقل بس أنا يتجبارو خونه بناتو من كسر عسك الرأي أيوب عسران حمشين كاب حدا ملك رعد ناتو أب أريمو سلامي جبر نسراويتو قصرم زخ المن الله برهانو زي برق أخمني سب دعاء كميلو كلمة أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل عشون قايدو سب زح سخة ود سب زي إب إبسي إنه ورح قدامي قا عيت برهن قاعطونا وكان مستريات هيكونن Oh my God كوخب كمان أبكر مستريات هيكونن تنلك برهانات بمول أزاد دي مقند الرأي أخوانا كريم صحة يكونان يعني تكزي أبير حتى يأتنا برأي تصري هاتين أين أي سب أين أي سب كوينة أين أي سنة تغيرنا أي تخيلني خمان قصة أملاك تاتو أمون تهي داني أملاك صدق تراي بلتوكا تاني أملاك صدق خدا أخم يكن كبلا زي أدوالكو يسوس وانجل يوهانس عسد تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بأي كأتوا دخل سب بزنو قركم بمولو كأتوا دخل سب يلاني تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عسر تحد إسران شو مونتن أتو متو تسعرو انتاي نقبر نتسعر من قستة سمعي كتأتو انتاي كتقبرو تسعرو سلك أملاك كتقبولو قد أملاك كتريو أبزا مدر تسعرو ظلهم أي كأني لو ناباي نوع مجمري أنا خعرفوكم سلوزي قبرها وراء تاربعتي عسر تغلتي بقوقو كندحن إن نخال أبتحت سمعي نخال أيتو هبن مو نخال اتمل كال كتو يأتمل مدحان بحادة خال كتو يلبون سلوزي اكزي أبي ربو ناتو تصدق من هو نوده هو تايلو هبل لي تقبل لك هذا بل ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مقتويت ناي سماي ناي أبو تصدق أتر مال أختخري أخلوف تأبدك سماي سناي أبو تصدق لك هديو إذا ناي أبو تصدق خان من هو نوده هو نامدري نستقبل لك هذا بل هبل لي لو لما أنا يسوس قبل خيلي سرحي فتصن قبرني كإني تلك لك يسوس سليك كم زموت كان كم تسأل كان كم زو تتسأل كم ويت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم دحريلك شعن شعو تاني أبو تركي نبلب خاخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا زوز زار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني إذا ما عاد زي أخذكروا هي ودرخكم لا ما عاد تخين أخذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالكاق سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولوء لبي يأمن
بعافيك يمسكر الله ويتا يسوس هيوتك كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيرو نيرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنك ساعة سبعة حمشن بقدس النام بصدقن بخل علتنا أب كدميو كابيت سلعتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موقع تدالو كاب تبوزوح غالة شو أتفلات أتات لو مشهد كزاربي قطري حدي نكريستيانات موقع أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام الأخ مسرد جن نفرحات نايقزا رؤس ملسى اللوو أكزي أبير نخل مكرا موتس إسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوارد كاين نايكا نو صلاح ودكتن أب قمتي أتي نقدميت كي تخيد ما أسرت تقبر في الأطايو كاب سيطان زب دالو واتمتنا يفرحات جن هزب أملاك نتازو واتقلو مقدي ألو ما تحاق زارب كلو كدام يوهانس أربعة عصر شمونت فرحات سقايت رأي دمتسئل ناس سقايا زنبركاي كتاب فقر في تسمتقنا نفرحات أوتيها تبارو مالت فتسمت الملئت اني املاح فقرة ردأته املاح كم زفكره املاح كم زقدسله املاح كم زحليله يحليفو نتسألعي كم زيهوه زعم من انزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميت الناخده يزاربن يقبرن يسرحن يقلقل انبار بحلو تاريخو اي التحزم كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان منق السيطان زلك كأفلات اكونان يزبلو وي كلني أمت حق الدوس كلاي قرنت أصلي تشدشته مسيز أجل قلوز نبرة أجل قلوت تنحق عقاب بملأن كلني حمز نبرة يوز الزارب وين ما تأجل قلوت تناي كلني أجل قلوت اللي ولا مس حق الزارب كله كلني كترجمه كله فردي مالت كينو بستزارب كايو جيجا بز حسن كايو جيجا بز جبر كايو جيجا ويد خامن وركتن النات سء داي سبات أفتخاري خونه حدا حدا جيزون سبات ما معران لكمو وين ما عندك زار سخ أمرها تومن تداجبرة زي ساقك هواين يخوننا كايو متحرك زار كله رمش ومن تحدن كلتن التوم أكريستوس يزلو كلنا يبلو مكان مبالو هوارب أولوس أبرمش وعات إسنا أربعة إسنا حمشن حق أملا تزاز أملا فقد أملا كجبر زي مخالو تداجا جامي موداقو وين أنا مقدر سب أنت أخ جبر إلو كم تساقين حرم راي أبرمش ومن تحدن من فسق نسمة خمزيلو نتم هيوتم أ كريستوس تصورت كونني يبلو من إلو مغنياتو كريستوس يس أمسكال نعين نعاقاتكم من كمل حنس أبو سلو تخننا رومي شو منتقب حارس قع سلسة أمسكال كعادنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع له كوني نوئي كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلنات كامستيا ويكزيابير أملاح نعاقازي كون أقدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن النخا حس كيا زل غايوت نات كاي كونن ماي توي نات كايوت مخنيات حات يعطني أدم نا كريستوس يوصل زون نكا أي تخنن النخا على يسمع بتزل آخر نزا أمن نا يزل ألم يوت الله تو كم موت نا بيوت ساجر مبر نا كونني نا فردي أي كرمنيو بس بالكا دم يسوع صار إيو يسوع كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجسوب كوينو أمره عند مات أخس كاد مات أنفس كنزو والله أي كنني كريستوس ترى إلا يبلو هذا نقدر ترد ما تعاك زارب كله تبيت سياسة أربعة سنة سنة إسرائيل حموشن أنا إيه سل رأس إيه قبل كذا خول ده رح يجي أي ذكروني أملاخ هن سقري ترى حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وطرا ده كونس كم زر رسع رسع وايو حسوا إسحاقان سبعة حسوا تيوم أملاخ بينو حق أني خوين ترى غبيو أي تكونن أي تكونني كابزل لهم وتسوء سلام نعاقاتكم ثالث هاي نكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقل قلوتي بركد بل أتعيتو زحزم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستك أمر لنبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حمش يشمي بوم نقال يوم
اگر انت لکه مالتی بلم نگلیم گنا خب حقیقت کای ترخان مالتی بلم نگل گلیم زی عبا خون کای خای بلم نگل گلیم نیزر منفس هر لکمبر نگل گلیم کعب فتصم سیدان اتیکا امبر استخاب فتصم نعم لکت کنایت خن خانم انت است حسیلو یساقیم کلا گرکم زفترت اربعت خب حدس اربعت عیل نقبل قتل حسب مسیتون حسب کابن داد قان وای کابن دادگی عدی کاتوم تو دلی خاتوم تکنن. از ودق تعلم سلزله نگید دنی حساب کمتر آکا که هم بس و علو مایکی تن کفن نوت ای کبل زخال سب کم زله کم زله لکه نگید دن از ودق تعلم حساب بعل خاتوم تو زکنه حساب زور ور کار سیتانی گن. ایو واتی کل ابراهیم حد تعته شد کفته ها عمت اتراکا سلزق زی آبیر حلف ابو صد کا بزیت حقوس کب آکا کرستوس نتر کی فلتو نحاتیات کا ای فلتو دمارات آتن که هم زخانه انتای مریض که تزاره من تقبرمبر انتای حساب متی که حاتیات ای کنن اعده کاین زمتره تربعه تقب حدس کاربعه ایل حساب متی ون آبیل قتلو املاه تزاره و از حساب زی ایلو او کی تقبران کی زاروان تیدا کت جز آ یک با کای کمیگیره گنگن سواد حساب کامی و توم کاری است که اولو سالس تا ودوق مرد دعاتالو. بسیمیس کولی و علو ایکونی خوام ایکینیو. حقیس لذخانه کمال آن سکای. کلای گنگن ساینس علم ود سب کام عرف کس کنن. 7% حماق این حساب زنلو خوبیم. کلای کام زگر و کم نگر. اوه از حماق حساب بمسان سحلو خبم بعد آمن سحق نبریها. حتی عتا ایلنیو. سالسای قبلم التحم حساب حسبني نو واي كنت حسبي خا يسوس كسع زمت بيوت سع زن لها حما حساب كمتيو كنت شو نصو تراك حسب اللي اتيل كاني ايدي كم برالكا نسمعي كت كيد تاني كوني اللن ارزا ودغت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حساب حساب متى الله تكبر دقت بيك الله حتى أتيا كت جزء يجيب أكا إيو أنا البعض دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي اسمك سلي خادي فس سعر أربعة سعد زور جم سلزلو نعوره ها تنت سحت أجم يبل كان بس دمت أك حساب جن أي تكنن زيادة كل خاء أمونغ حساب أمونغ أردن دل في اللي كان لا يجيب متعارف كزار كله غلا كورنتوس عسرا معرف أدر بعتن حمشن مس فلتة أملاخ زتارة لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس له إنا أي بلانه حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما قد بيك دامي كلا أي سالس أي معلتي نات دجاج من ناقوم أس أكيم سمتها أرد خي تسرح غلو أفرس سوئها كما يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا أرد ذهب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منقار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلازي سألهو سلازي سأمكو سلازي قلقلكو برخاتي قبعني زبلو أي أتوونيوم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قلق لك دي أي بارخن دي زبالي سب أي نيرو قلق قليوم بمبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دي الله حاتي أتيني أكونكم كم كالو أدكا يكونكم كل تشع أبسو منيس أو منيس اللي عشرك أي هبي دبالي كابتن كي دبال برخت وات إن الفوت قال قال سبات نوح بمقل قالهم نوح بمن بارم أو قويتها نوح بمتل يوم بمت أمم تراي برخت كتب بيز دوني سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أب قويتها سلزيت قبركو سلزيت قل قلكو نقل قل الشم سلزيت بالله كم زق باه هو سلزيت اللهو أي برخ نزول سبات يوم بتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كتاي تبارخ إفسون حدا سلستة قدام أي بيتروس سلستة شعاته قالت يا سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعات خطر خبمبر بسناي كان بود كت كان بسألوت كان بمدك أس كان بسأم كان بمبلع كان نبهوت كدمت برخت يل جن
አይንጾም አይንጸል ገጣምላህ አይደለ ማረት አይኮነን ክንጾምን ክንጸልንካ ዘግብረና ነገር ገለ ነገር ምርካብ ደኮነስ ናአምላህ ደልና ፍቅሪ ንህዝብ አምላህ ንርእስና ዘሎናሃ ናይ ማዕባይ ድልየተ ደኮይኑ ቡዝ መጽገለ ፈሊሁ በሐጅ ዝምሃ ዝፍጠር የለን ተደኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቅልን ብላለና ሚስጥር በረኸት ክርስቶስ ኢየሱስ እዩ አብድኻማ ውድቀት ደለኹም ይምልከተና ዶ እዋ ምልከተኩም عمشاي سبات سيطان كاسر على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كلا قرنطس 15 شعات بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدو ني عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليبس 3 شعات 17 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اسبع عوت بخريستوس يسوس يغويلهو زخدل دلو مغدي كريستوس يبحال زلنوا اب كريستوس كروخو دلنا كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان لعال حجها الو دفرحك منفس بعلو هوني ابو امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مص نيركا اب تعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بيزنس تدي جمرو نيركا اب زيت خسيان تديت خيد نيركا اب سفره تديت عي نيركا مسكستو تديت غرامت ويدما تديت محزون نيركا مسكستو زغبركا جيغاتات تعسخا بعنت يتحبت يزبل از نامصا كساقي كاي تفقدلو اب قدما يزلو يعبي دحري يزلو ندحدك غويلو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتوس 1:4-7 املاح منفس تبعتن فقر رسخا مغز انبر منفس فرحات ايهابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطس مستفله قرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قالاي كاب حلمي سيطان الحلم طعمي تقملو سباتكم موتو ابو عد حو حفتي ازمات كموت يركم كدهو خلهم كطميو كاب صلاح كتبارروا كچنقو كتباسو كغدو خل سبات كريهم كلهم مولو معلتي نزل نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سددك ايو اي سرحنيو املاخي اذا حسب لي سناي تلكمو فريسو فريسو فريس اي ترعدو زي ابيهر زعباكم زحاسوا ابزي يدلو ابلي يتلم املاخ كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقس قداماي بلو مع تحسوا زغب وعلك تحلم تخليها مكبب حمشاي معرف حدن كلتن بلو مع تحسوا زوعلك كلاي ابيو شامنا معرف حلمو ايو شيطان حلمي يسددو سالساي سغاغاز دليو ايو واتكو ديودا حدا شمون تنچعتن يحلمنا ناول الرخوصو اما قرا شخا امات يوس حدا معرف اب كله ابز فتره 30 شعاتن جميرك املاخ كحلمي يلقى ذا كل حلمي امين ون مالت ايكونن كاب املاخنا املاخن باملاخن زيكونه كتفلطه بتعمي قليل نحد نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوينو تقبلو زياده كلكن مبغسي ناتكا ناتي حلم زيكونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر خونه نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن الزياء قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بك دانيال 3:16 مساتو سيدرق مساق ادنيغول شو اتشاي تحو قاصيلو نت زامنو متان كملسو لز دوبلا تصلخايو كلاي كلاي اغزابير املاح كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يتصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاح كم فقاد املاح كم لب املاح تصليخا سلاذ فكركايو مصحاح كزارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفكركالو مالتي حنا صلي ايواز يكون اغزابير سي كم بعل ساميئيل كاب دانك سعبي ارشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيل سندراهيل سالي ايواز يكون اغزابير سي اسرائيل انقبت اند بحالا كارتا اب عالم دو كبلي
እግዚአብሔር አምላክ ሚሳቅ አብርሃም እስራኤል 55 ዓመት ከደንግዮ ሆሎ ዘረአው አመልዩ አጆኻትኩም እንተ ደንግዩ ምድር ድጎዙ ሰባተን ካባኹም ካጸሎትኩም ድውለዱ እንኳ ደንግዮ ሰሎ ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮት ትምህርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ ትደልዩ በኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ፅሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ተወኮሱና። ሰላም ከመይ ጸንሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ክስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹምማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎ እንተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎ እንተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ እስከ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከምዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከምትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባሪኽኩም ንኻልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስለ ሳብስክራይብ ድብ ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣጉኡ ከዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም ታ ደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም።